الاشكال اللي واقع الان ماشي في طبيعه المطالب ديال الطبيب، وفي طبيعه الاشكالات، الاشكال النضاليه اللي دخل فيها الطبيب والوعي النقابي اللي دخل فيه الطبيب. وهنا المركزيه النقابيه وبعض المكونات السياسيه هذا الشيء تيخلعهم، ما بغاوش هما النقابات قطاعيه ديفلوبا، ما بغاوش تكون نقابات مستقله، ما بغاوش الناس يوليو يأطروا نفوسهم ويدافعوا على رؤوسهم. خاص نبقاو دائما منضويين تحت مظله ديال بعض المركز هذه بكل وضوح نقول، لان هادشي تيتوضح لدرجه ان راه كاين يعني حرب حتى بعض المنابر الاعلاميه على هاد المشكل هذا. بالنسبه كاين شي سؤال بغات تجاوب على الاسئله فياك؟ انا غير الاشاره، وهذه راه قلناها مره، حنا ما عندنا حتى شي خلاف مع اي مركزيه نقابيه، يعني ايمانا منا بالحريه النقابيه. نحن نؤمن بالحريه النقابيه لاننا نتوق الى الحريه النقابيه، وبالتالي نحترم ونؤمن بالحريه النقابيه، وبالتالي حنا ما عندنا حتى شي اشكال مع مركزيه نقابيه. الا كان المركزيات النقابيه عندهم اشكال معنا هذاك راه شغلهم، اما حنا ما عندناش اشكال. ولحد الساعه حنا يدينا مدونه لاي نقابه الا كانت بغات تفكر فعلا نيت في اصلاح هذه المنظومه ديال البلاد، حنا مستعدين. ونعطيك على سبيل المثال، نحن الان نطالب درجتين خارج الاطار، درجتين خارج الاطار، غير باش تعرفوا علاش الاطباء ولاو بغاو يدافعوا على انفسهم. هاد الدرجتين خارج الاطار حنا تنطالبوا بها دابا يعني 8 سنوات. اللي كان القانون اللي كان اقر هاد درجتين خارج الاطار هو واحد مرسوم ملكي ديال 8 فبراير 1967. في الارتيكل 8 ديالو تيقول لك راه كاين درجتين خارج الاطار بالنسبه للطبيب، لان الطبيب تيبقى واحد 16 سنه. تيتكلم على ميدسان فارماسيان جينيرال و ميدسان انسبكتور جينيرال، ما تفعلاتش 1967. تيجي القانون ديال هيئه الاطباء والصيادله وجراحي الاسنان، قانون المنظم ديال المهنه ديال 83، الارتيكل 11 ديالو تيطالب بتفعيل الارتيكل 8 ديال لو دوكري رويال ديال 1967، ما تيتفعلش. تيجي قانون ما بين وزاره ديال الاطباء والصيادله وجراحي الاسنان ديال 1999 اطار اتفاق مع المركزيه النقابيه ديال 98 تيحيد هذا المطلب. والان في 2011 الجواب ديال الحكومه المغربيه سوف نناقش درجه خارج الاطار. غير باش يعرفوا لا الحكومه المغربيه لا وزاره الصحه علاش حنا درنا اطار خاص بالاطباء اللي غندافعوا عليه، لان الاطارات الاخرى ونقولها بصريح العباره خانت الطبيب. Merci. Donc on est bien d'accord sur la représentativité du médecin marocain. Bien entendu, la Commission nationale des médecins internes et résidents et le syndicat indépendant des médecins de la santé publique et du secteur public. Merci pour la précision et nous insistons et nous le réitérons à toutes les occasions à Madame la Ministre, aucune décision concernant le médecin marocain sortant de ce cadre ne nous concernera et ne constituera en aucun cas un motif d'arrêt des grèves. Donc s'il y a une autre question... Je reste Habib, le journal d'économiste. Moi j'aimerais revenir à votre principale revendication qui est la reconnaissance du diplôme. Donc je voudrais juste comprendre pourquoi aujourd'hui? Pourquoi attendre jusqu'à aujourd'hui et dire que le médecin a un diplôme qui équivaut à un master? Est-ce que cela n'existait pas avant? Ça existait depuis toujours, comme la question de la couverture sociale, la couverture médicale. Donc pourquoi aujourd'hui? C'est ça ma question. Et la petite dernière question, juste pour comprendre, est-ce que c'est vrai que les revendications répondent aux médecins en particulier, en général, mais vous parlez depuis tout à l'heure des médecins résidents et internes. Est-ce que vous parlez pas au nom des autres médecins, à savoir les spécialistes, notamment les spécialistes par exemple? Voilà. Merci pour vos questions très délicieuses. Donc, si vous permettez, donc, concernant le premier point, nous tenons à préciser que
le point principal de notre dossier revendicatif, à savoir la reconnaissance du doctorat en médecine dentaire et en pharmacie comme étant un doctorat national, avec bien entendu alignement des indices, ce n'est pas un point qui date d'aujourd'hui. C'est un point qui date d'il y a plusieurs années. Et nous l'avons défendu avec les meilleurs moyens de lutte qui nous étaient disponibles à l'époque, poussant notre bonne foi jusqu'à la limite. Bien entendu, comme vous avez pu le voir dans la présentation, un rappel historique a été fait et vous avez pu voir que ce mouvement ne date pas d'aujourd'hui. Ce mouvement ne date même pas de cette vague de protestation qu'on est en train de voir dans le contexte géopolitique. Comme on a vu, la renaissance de notre mouvement date d'octobre 2010. Donc bien entendu, c'est un point qui nous est cher depuis le début de la quête du médecin marocain aspirant à la dignité, et c'est un point que nous continuerons donc à aspirer pour l'avoir, justement parce que tout simplement c'est une aberration, et ces mots ne sont pas les nôtres, ces mots sont ceux de Madame la Ministre. C'est une aberration que de voir un médecin ayant fait pour le minimum 8 années d'études et qui se trouve dans les grilles ministérielles, donc reconnu comme un bac+5. Et nous continuerons notre lutte avec les moyens que nous avons contextuels, et on précise que la grève, ce n'était nullement un choix, mais nous avons été obligés puisque malheureusement nos interlocuteurs n'ont pas montré assez de bonne foi par opposition à la nôtre pour ouvrir un débat constructif et sortir justement du tunnel. La deuxième question, si vous me permettez, ça concerne justement l'universalité, l'union de notre dossier revendicatif qui, vous l'avez bien compris, ne concerne pas uniquement le médecin interne et résident, mais également le médecin de la santé publique, que ce soit le médecin généraliste ou le médecin spécialiste. Nous sommes fiers aujourd'hui de dire que notre dossier, derrière notre dossier, il y a plus de 11 000 médecins, 9 000 médecins de la santé publique et 4 000 internes et résidents, pour justement essayer de préciser un point important. C'est que notre dossier, comme vous l'avez vu, concerne tous les médecins marocains, tout le médecin marocain sous toutes ses composantes. Bien entendu, en précisant encore une fois que seul le syndicat indépendant des médecins de la santé publique et la Commission nationale des médecins internes et résidents, qui ont plus de 90% de représentativité du corps médical marocain, sont aptes légalement à discuter de ce dossier, du dossier du médecin marocain. Et j'espère avoir répondu à votre question. النقطة الثانية، الندوة الصحفية نظمتها اللجنة الوطنية للأطباء الداخليين والمقيمين المنضوية تحت لواء النقابة المستقلة للأطباء القطاع العام، والتي تتمتع بواحد الاستقلالية في اتخاذ القرارات وفي اتخاذ يعني الخطوات النضالية ديالها، وعندها حتى القدرة يعني التشاركية في الحوار الاجتماعي، ولكن هي في اطار النقابه المستقله للاطباء القطاع العام. علاش؟ لان الملف اللي تتعلق بالاطباء المقيمين والداخلين هو ملف اللي يعني فيه مجموعه ديال التراكمات، وملف اللي ما بقاش يتحمل التاخير. هذه من جهه اخرى هو ان هذه اللجنه هذه يعني تضم الاطباء المقيمين والداخلين اللي كاينين تيخدموا في واحد 4 ديال لي ساشو اللي مجموعين، وبالتالي اللجنه يعني تدافع على هذه الشريحه هذه بواحد الاستقلاليه. هذه الندوه هذه من اجل الاجابه على واحد النوع ديال الاسئله. علاش انا يعني كاتب وطني عيطوا لي المكتب الوطني راه ما دار حتى شي مجهود في هذه الندوه الصحفيه. راه انا تنشكر الاخوان ديال اللجنه الوطنيه هما اللي نظموا هذه الندوه الصحفيه. يعني غير باش اما حينما نتكلم عن ملف المطلبي ديال الاطباء بصفه عامه في اطار النقابه المستقله، فالنقابه المستقله تمثل جميع الاطباء القطاع العام، اطباء الصيادله، جراحي الاسنان القطاع العام، والاساتذه الجامعيين. لان غير باش نذكروا الراي العام بان في انتخابات ديال اللجان الثنائيه المتساويه الاعضاء كانوا 6 ديال الممثلين
ديال الاساتذه الجامعيين 5 ديال الممثلين نجحوا باسم النقابه المستقله، واحد باسم واحد المركزيه معينه. يعني هذه التذكير في القانون الاساسي ديال النقابه المستقله تدافع على الطبيب من اللي تيكون انترن تيولي بروفيسور. وعاد بالنسبه للناس ديال القطاع العام غير هنا في هذه الندوه هذه حنا ركزنا على الملف اللي تتعلق بالطبيب الداخلي والمقيم. هذا بالنسبه للسؤال الاول. السؤال الثاني ما عرفتش انا ما كرهتش تبريسيزي السؤال لماذا بالضبط في هذه اللحظه ولا في هذه السنه ولا في هذه الشهور علاش Le mouvement اللي واقع en général parce qu'il y a pas que la santé publique qui est انا نجاوبك. بالنسبه للمطلب ديال الدكتور الوطني كنبدا من 98 وبالنسبه للنقابه المستقله دابا 8 سنوات هي تتكلم على هذا المطلب. وكاين عندنا من 2003 منذ التاسيس كان في المؤتمر التاسيسي كان المطلب الاول هو المعادله الدكتوراه الطب والدكتوراه الوطنيه، يعني كنا لازم نطالبوا به. والحركه الاحتجاجيه ديال الاطباء من 2004 الان وهي مستمره تيكونوا دي زيكادمي، لان كان مجموعه ديال المنابر الاعلاميه اللي تتسول هذا السؤال لماذا بالضبط في هذه الفتره هذه. حنا القرارات ديال الاضراب قبل الربيع الوطني العربي باش نكونوا واضحين، قرارات ديال الاحتجاج بدات قبل الربيع يعني الربيع ديال الوطن العربي. هذه من جهه اخرى الطبيب يريد ان يساهم في اعاده الاعتبار للفعل النقابي والفعل الاجتماعي بصفه عامه. ولا لاحظتوا احنا دابا اللي تنتكلموا على اصلاح المنظومه الصحيه، لان بالنسبه لنا الى كرامه الطبيب هي من كرامه المريض هي من كرامه الطبيب، وان الطبيب هو محور المنظومه الصحيه، بل انه ضامن المنظومه الصحيه. الا ما تحققش الملف المطلبي ديال الاطباء ما يمكنش غتكون شي اصلاح في المنظومه الصحيه. وبالتالي احنا نعتبر نفوسنا كاطباء من مسؤوليتنا اننا ننوروا الراي العام، اننا ندافعوا على صحه المواطن، لان الراي العام ما عرفش اشنو واقع داخل هذه المستشفيات وداخل هذه المنظومه هذه، وما كاينش اللي غيفهم المنظومه من غير الطبيب. حيت راك عارفين دابا الوزاره ما فيهاش الاطباء اللي تيسيروا، كاين محاميين ومهندسين مع احتراماتنا الكفاءه ديالهم، وانما الطبيب ما داخلش. حنا يعني لا في هذا الوقت ولا في وقت اخر ولا مستقبلا راه غنبقاو دائما ندافعوا على المنظومه الصحيه وعلى صحه المواطن، يعني انطلاقا بان كرامه المريض راه هي كرامه الطبيب المغربي.